رحمة للعالمين. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: لولا علي ما بان الحق عن الباطل والمؤمن عن الكافر. صلوات. انتہائی معزز و مکرم سامعین، کوئی لمبی چوڑی گفتگو نہیں، بلکہ میں انتہائی تھوڑے وقت دے اندر تہاݙے سامݨے عظمت جناب رسول خدا بیان کرݨا چاہنداں۔ اگر تہاݙے اذہان عالیہ متوجہ ہن تاں ہک بلند تر صلوات پڑھو۔ لکھ لکھ حمد ہے اس اللہ دا جس نے انسان بݨایا ہے۔ انسان بݨاوݨ دے بعد وت اشرف المخلوقات بݨایا ہے۔ اشرف المخلوقات بݨاوݨ دے بعد وت اللہ نے خود انسان دی خلقت دے اتے ناز کیتا ہے۔ ناز وی عام الفاظ دے اندر نس کیتا، قسماں چا کے ناز کیتا ہے۔ وت ہک قسم وی نچ سہی، ݙو وی نہیں۔ چا کے اللہ نے انسان دی خلقت تے ناز کیتا ہے۔ آواز قدرت آندی ہے، بسم اللہ الرحمن الرحیم، والتین والزیتون وطور سینین۔ میکوں تین دی قسم، میکوں زیتون دی قسم، میکوں طور سینین دی قسم۔ وہذا البلد الامین، میکوں اپݨے امن آلے شہر مکہ دی قسم۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ او میݙے ملائکہ، ݙیکھو تاں سہی میں کیݙا سوہݨا بندہ بݨایا ہے۔ میݙے ملائکہ، ݙیکھو میں کیݙا سوہݨا بندہ بݨایا ہے۔ وت اشرف المخلوقات فقط نس بݨایا۔ اشرف المخلوقات بݨاوݨ دے بعد، ناز کرݨ دے بعد، وت محمد عربی دا امتی بݨایس۔ اس نبی دا امتی بݨایس جس نبی دی امت بݨݨ واسطے خود انبیاء خواہش کریندے رہ ڳئے۔ خود انبیاء خواہش کریندے رہے۔ جݙاں اللہ نے جناب آدم دی جسد مبارک دے اندر روح پھونکی تاں جناب آدم نے چند انوار دا نظارہ کیتا۔ جناب آدم نے فرمایا، یا اللہ، ہل خلقت قبلی احدا من طین، کیا میں آدم توں پہلے ہی تیں کوئی مخلوق بݨائی ہے؟ آواز قدرت آئی ہے، لولاک لما، آواز قدرت آئی ہے، او آدم، ہاں، تیݙے توں پہلے میں چند ہستیاں بݨائین۔ فرمایا، لولاہم لما خلقتک یا آدم، اے آدم، سوچ گھن، اگر میں انہاں ہستیاں کوں نہ بݨاواں ہا، تاں تیں آدم کوں وی خلق نہ کراں ہا۔ اگر میں انہاں ہستیاں کوں نہ بݨاواں ہا، تاں تیں آدم کوں وی خلق نہ کراں ہا۔ او ہستیاں کیڑھیاں ہن؟ فرمایا، ہک محمد ہے، ٻیا علی ہے، ٻیا فاطمہ ہے، ٻیا انہاں دے بیٹے حسن تے حسین ہن۔ او پنج نور جنہاں دا نظارہ جناب آدم نے کیتا۔ انہاں دے بعد اڳوں وت نبیاں دے سلطان نبی دو مخاطب ہو کے حدیث قدسی دے اندر خالق لم یزل دی آواز آندی ہے، لو کنت کنزا مخفیا، میں ہک چھپا ہویا خزانہ ہم، فاحببت ان اعرف، میں اللہ دی ذات نے چاہ کے اپݨی پہچاݨ اور معرفت کرواواں، فخلقتک یا محمد، میں اللہ نے اپݨی پہچاݨ اور معرفت واسطے تیں محمد دے نور کوں خلق کیتا۔ فرمایا، لولاک لما خلقت الافلاک، او میݙا حبیب، او میݙا مزمل، او میݙا مدثر، او میݙا طٰہٰ، میݙا یاسین، اگر میں تیں مصطفیٰ کوں نہ بݨاواں ہا تاں کائنات دی کوئی شے وی نہ بݨاواں ہا۔ اگر اللہ مصطفیٰ نوں نہ بݨاوے ہا تاں نہ زمین بݨاوے ہا، نہ آسمان بݨاوے ہا، نہ سورج بݨاوے ہا، نہ قلم بݨاوے ہا، نہ لوح بݨاوے ہا، نہ اللہ اے سمندراں دے وچ تیرݨ آلیاں مچھلیاں کوں بݨاوے ہا، نہ انہاں سمندراں کوں بݨاوے ہا۔ اللہ اگر محمد مصطفیٰ کوں نہ بݨاوے ہا تاں تیکوں تے میکوں اشرف المخلوقات وی نہ بݨاوے ہا۔ میں پہلے عرض کیتا ہے، اللہ نے ساکوں اتنی وݙی عزت عطا کیتی ہے، اتنا وݙا ساݙے تے اللہ نے احسان کیتا ہے جو ساکوں اس نبی دا امتی بݨایس جس دی امت بݨن واسطے انبیاء سکدے رہ ڳئن، جس دی امت بݨن واسطے انبیاء سکدے رہ ڳئن۔ چھٹے تاجدار ولایت امام جعفر صادق علیہ السلام روایت کریندن کہ کوہ طور دے اتے جناب موسیٰ عبادت خدا پئے کریندے ہن جو جناب موسیٰ نے آکھا، میݙا اللہ، میں الواح دے وچوں لوحاں دے اتے ہک امت دا ذکر پڑھے۔ او کیڑھی امت ہے؟ ہک ایہو جئیں نبی دی امت ہے جیڑھی دنیا تے آسی سب توں آخر تے، لیکن جنت اچ سب توں پہلے ویسی۔ مومنین توجہ فرمیسو، دنیا تے آسی سب تے آخر تے، لیکن جنت اچ ساریاں امتاں کولوں پہلے ویسی۔ فرمایا، موسیٰ فرمایا، میݙا اللہ، کیا او میں موسیٰ دی امت ہوسی؟ آواز قدرت آئی، نہیں، ہی امۃ احمد، او اگر امت ہوسی تاں میݙے حبیب مصطفیٰ دی امت ہوسی، جیڑھی دنیا تے آسی سب توں آخر تے، لیکن جنت اچ سب توں پہلے ویسی۔ ہی امۃ احمد، او امت ہوسی میݙے مصطفیٰ دی۔ وت جناب موسیٰ نے عرض کیتی، میݙا اللہ، میں الواح دے وچ ہک امت دا ذکر پڑھے جو لکھا ہویا ہا، لوح تے لکھا ہویا ہا کہ اللہ نے ہک امت بݨیسی جیڑھی نیکی کرݨ دا ارادہ کریسی، اللہ اس دے نامہ اعمال دے وچ نیکی دا ثواب لکھ چھوڑیسی۔ جݙاں او نیکی انجام ݙیسی، اللہ ہک دے بدلے اس دے نامہ اعمال اچ 10 نیکیاں دا ثواب عطا کر چھوڑیسی۔ جݙاں او برائی دا ارادہ کریسی، مومنین توجہ، جݙاں او برائی دا ارادہ کریسی، ارادہ کرݨ دے نال اس دے نامہ اعمال اچ برائی لکھی نہ ویسی جب تک او انجام نہ ݙیسی۔ جݙاں او برائی انجام ݙے چھوڑیسی، وت وی 9 گھنٹہ تک روایت اچ ملدے جو اس دی برائی لکھی نہ ویسی۔ کیوں؟ آواز قدرت آندی ہے، میݙے ملائکہ، حالے اس بندے دی برائی لکھݨی نہیں۔ ہو سڳدا اے میݙی بارگاہ دے وچ آ کے سر سجدے دے وچ رکھ کے توبہ و استغفار کر گھنے۔ یا علی، یا علی، ہو سڳدا ہے میں تاں کریم ہاں، اے بندہ اس دا دل موم ہووے، میݙی بارگاہ دے وچ آ ونڄے، سر سجدے دے وچ رکھ کے استغفار چا کرے، میں تاں ٻہوں وݙا کریم ہاں، میں معاف کر چھوڑیساں، میں معاف کر چھوڑیساں۔ مومنین، اللہ نے اتنی تہاݙے تے احسان کیتے، امت محمد تے، جو نیکی کریسو، نیکی دا ارادہ کریسو، اللہ نامہ اعمال اچ نیکی لکھ چھوڑیسی۔ جݙاں انجام ݙیسو، اللہ ہک دے بدلے 10 نیکیاں لکھ چھوڑیسی۔ جݙاں گناہ دا ارادہ کریسو، تہاݙے نامہ اعمال اچ گناہ لکھا نہ ویسی۔ جݙاں گناہ کر گھنسو، وت وی 9 گھنٹہ تک لکھا نہ ویسی۔ 9 گھنٹہ تک لکھا نہ ویسی۔ و جݙاں موسیٰ نے پچھے، میݙا اللہ، کیا اے میݙی امت ہوسی جیڑھی نیکی کریسی تاں 10 نیکیاں دا ثواب ملسی، گناہ دا ارادہ کریسی تاں گناہ نہ لکھا ویسی، جݙاں انجام ݙے کھڑسی گناہ 9 گھنٹہ تک نہ لکھا ویسی، اے کیا میں موسیٰ دی امت ہوسی؟ آواز قدرت اے نہیں، اے موسیٰ دی امت نہ ہوسی، ہی امۃ احمد، میݙے مصطفیٰ دی امت ہوسی۔ میݙے مصطفیٰ دی امت ہوسی۔ جݙاں موسیٰ نے ایہا ڳالھ سݨیاں، فرمایا، فاجعلنی من امۃ احمد، میݙا اللہ میکوں وی محمد دی امت دے وچوں قرار فرما، میکوں وی محمد دا امتی بݨا۔ اے او حدیث یاد ہے نا، لولاک لما خلقت الافلاک، میݙا حبیب اگر تیں مصطفیٰ کوں نہ بݨاواں ہا تاں کائنات دی کوئی شے وی نہ بݨاواں ہا۔ وت حدیث قدسی دا اڳلا جملہ بڑا خوبصورت اور جالب ہے۔ فرمایا، لولا علی، لما خلقتک، میݙا حبیب، اگر میں تیݙے ویر علی ولی کوں نہ بݨاواں ہا تاں تئیں مصطفیٰ کوں ہی نہ بݨاواں ہا۔ ہک دفعہ مسجد کوفہ دے وچ منبر تے علی ابن ابی طالب خطبہ ݙیندے ٻیٹھے ہن جو مجمع دے وچوں مولا دے منݨ والا صعصعہ ابن سوان کھڑا تھیا۔ صعصعہ ابن سوان سوال کر کے آہدا ہے، مولا، میں سوال کرݨا چاہنداں۔ علی نے فرمایا، توں پچھ، میں علی زمین دے رستہ کولوں اسمان دے بہتر ڄاݨداں۔ علی توں پچھ، کجھ پچھݨا چاہندا ہیں۔ صعصعہ عرض کر کے آہدا ہے، مولا، أأنت أفضل أم آدم أبو البشر؟ مولا، کیا تساں افضل ہیوے؟ فضیلت علی دا ہکو جملہ عرض کر کے میں منبر قبلہ دے حوالے۔ أأنت أفضل أم آدم أبو البشر؟ کیا تساں افضل ہیوے یا آدم ابو البشر افضل ہے؟ تاں وت مولا نے فرمایا، فضیلت علی در آدم نبی میں بیان نہ کریساں، اللہ دا قرآن بیان کریسی۔ صعصعہ، آدم کولوں میں افضل ہاں۔ وت کیویں؟ صعصعہ نے فرمایا، مولا، تساں کیویں آدم کولوں افضل ہیوے؟ مولا نے فرمایا، صعصعہ، کر قرآن دا مطالعہ، اللہ نے 1,24,000 نبی بھیجن۔ اللہ نے 1 لکھ، مومنین توجہ میݙے آلے پاسے فرمیسو، میݙے نال تھوڑا ٻولیسو۔ اللہ نے 1,24,000 نبی بھیجن، 1 لکھ، صعصعہ کوں علی ابن ابی طالب نے فرمایا، 1,24,000 نبیاں دے وچوں فقط میݙے سردار محمد مصطفیٰ کوں علیحدہ چا کر، سارے انبیاء رعایا نظر آسن، حسنین دا بابا علی سردار نظر آسی۔ حسنین دا بابا علی سردار نظر آسی۔ صعصعہ نے عرض کیتی، مولا، میکوں دلیل ݙیو، میکوں قائل کرو، میکوں منواؤ، تساں کیویں افضل ہیوے آدم کولوں؟ فرمایا، صعصعہ، کر قرآن دا مطالعہ۔ اللہ نے آدم نوں دو فرزند عطا کیتے، ہک دا نام ہابیل ہا، ٻئے دا نام قابیل ہا۔ ہک جے قابیل ہا، اس نے ہابیل نوں قتل کیتا، ہک قاتل بݨ ڳیا، ہک مقتول بݨ ڳیا۔ اللہ دا قرآن آہدے، وجعل اللعنة علی قابیل، اللہ نے قابیل نوں لعنتی بݨا چھوڑا۔ اللہ نے قابیل نوں لعنتی بݨا چھوڑا۔ فرمایا، صعصعہ، اڄ تے بعد علی تے آدم نوں ہکے ترازو دے وچ نہ تولیں۔ کیوں؟ فرمایا، اللہ نے آدم نوں دو فرزند عطا کیتے، ہک دا ناں قابیل ہا، ٻئے دا ناں ہابیل ہا، ہک قاتل ہا، ٻیا مقتول ہا، ہک جنتی ہا، ٻیا جہنمی ہا، ہک دوزخی ہا، ٻیا بہشتی ہا۔ اللہ نے میں علی ابن ابی طالب نوں دو ایسے فرزند عطا کیتے نے، ہک دا نام حسن ہے، ٻئے دا نام حسین ہے۔ حسن بھی جوانان جنت دا سردار ہے، حسین بھی جوانان جنت دا سردار ہے۔